Mes chers élèves, bonjour, j'espère que vous allez bien. Dans la vidéo d'aujourd'hui, on va faire une nouvelle leçon de SVT, la science de la vie et de la Terre, cours la découverte d'un milieu naturel, مكونات وسط طبيعي. On va commencer. La découverte d'un milieu naturel, qu'est-ce que ça veut dire? Les relations entre les êtres vivants et leur interaction avec le milieu. العلاقات بين الكائنات الحية وتفاعلها مع الوسط. Chapitre 1. La découverte d'un milieu naturel. دراسة الوسط الطبيعي. L'essentiel du cours. الأساسيات ديال هذا الدرس هذا. Séquence 1. Diversité des milieux naturels. Les milieux naturels sont nombreux et variés. Forêts, montagnes, lacs, rivières, Sahara, océans, étant, malgré cette diversité, dans chaque milieu naturel, on distingue des composantes vivantes et des composantes non vivantes. المقصود من هذا الباراغراف هو أن الوسط الطبيعي مختلف ومتنوع يضم أو يتكون من غابات وضيات وساحل من جزئين من نباتات وحيوانات. فننتبه لهذا الشرح هذا أن الوسط الطبيعي تتكون لنا من جزئين نباتات وحيوانات. هاد الجزئين هادو يمثلان الجزء الحي. النباتات والحيوانات يمثل لنا الجزء الحي اللي هو composantes vivantes. وماء وهواء وتربة تمثل الجزء الغير حي les composantes non vivantes. ناخذوها بهاد البساطة أن الوسط الطبيعي وغني ومختلف تيضم لنا جوج ديال الأجزاء عندنا فيهم نباتات وحيوانات. هاد النباتات والحيوانات تيكونوا لنا الجزء الحي وعندنا هواء وماء وتربة تيمثلوا لنا الجزء الغير حي. فغادي نمروا نتجاوزوا هاد لا بارتي ونمشيو لا دوزيام بارتي. كيتا les êtres vivants appartiennent à deux grands groupes. الكائنات الحية تنقسموا إلى جوج ديال المجموعات. ensemble des animaux d'une région, ensemble des végétaux d'une région. كيف ما سبقت شرحت لكم في لا بارتي الاولى ان الوسط الطبيعي تيتكون من جزئين. الجزء الاولاني تيتوفر على نباتات وحيوانات وتيمثلنا الجزء الحي، وبالنسبه للجزء الثاني تيتوفر على ماء هواء وتربه وتيمثل لنا الجزء الغير حي اللي هو des composantes non vivantes. Les ensembles des animaux d'une région تنسميوهم la faune. وبالنسبة les ensembles des végétaux d'une région, la flore. Ils se caractérisent par un cycle de vie à durée variable. Ils naissent, croissent, se produisent et meurent. Pour faire sortir la microfaune du sol, on utilise l'appareil de Berlès. شرح هاد لا بارتي هادي il se caractérise par un cycle de vie durée variable. يعني عندها واحد المميزات، واحد الدورة ديال الحياة اللي هي عندها واحد الدوري فاريابل، واحد المدة محددة. الناس تزداد، تنمو، تنتج وتتوفى. pour faire sortir les microphones du sol اللي تيخرج لنا يعني هاد لي ميكروفون دو سول البكتيريا اللي تكون في اعماق الارض. on utilise les appareils de Berlès يعني لاستكشافها تنستعملوا الآلة ديال بيرليس. Petite B. Le monde non vivant comprend l'eau, le sol et l'air. الوسط الغير الحي يمثل لنا تتكون فيه الماء والهواء والتربة. يعني شرحت لكم هاد لابارتي في أول محور أن الوسط الغير حي تيتكون لنا من La répartition des êtres vivants dans un milieu naturel. العنوان ديالو. Séquence 2. Répartition des êtres vivants dans le milieu naturel. Dans un écosystème, chaque partie a des caractéristiques physiques. Éclairement, mesure en luxe avec un luxmètre, température mesurée en degrés Celsius, C avec un thermomètre, l'humidité mesurée en pourcentage avec un hygromètre. Dans un milieu, les êtres vivants sont répartis suivant ces caractéristiques. Donc, ce sont des caractéristiques physiques qui déterminent la répartition des êtres vivants dans un milieu naturel. غادي نشرح هاد لا بارتي.
لشرح هذا الجزء هذا عندنا dans un écosystème chaque partie a des caractéristiques physiques. في كل وسط إحيائي عندنا واحد الجزء اللي هو تتضمن المميزات الفيزيائية. إكليرمون اللي تتقاس ليكليرمون يعني بحال الإضاءة اللي تتقاس لينا باللوكس متر، الوحدة ديالها اللي تتقاس باللوكس متر. تيرمومتر الحرارة اللي تنقيسوها بالدوغري سلسيوس وبالترمومتر هو اللي باش نقيسو به الحرارة. لوميديتي الرطوبة ميزوري اون بورسونتاج اللي تنقيسوها بالبورسونتاج بالمقياس ديال ليغرومتر. هذا هو الجهاز ليغرومتر تنقيسو به الرطوبة. بالنسبة للإضاءة تنقيسوها بالجهاز ديال لوكسمتر. بالنسبة للتمبيراتور الحرارة تنقيسوها بالجهاز ديال ترمومتر. وبالنسبة للرطوبة الجهاز ديال ليغرومتر. Dans un milieu, les êtres vivants sont répartis suivant des caractéristiques. Donc, ce sont des caractéristiques physiques qui déterminent la répartition des êtres vivants dans un milieu naturel. يعني في كل واحد الوسط عندنا الكائنات الحية مجزأة على حسب المميزات ديال هذاك الوسط اللي تتواجد فيه. كيف ما قلنا اللي تتعلق بالإضاءة، اللي تتعلق بلا تمبيراتور، اللي تتعلق بالرطوبة، يعني على حسب داك المميزات ديال داك الوسط. غندوزو لا سيكونس 3. Séquence 3. L'unité structurale de tous les êtres vivants. يعني الوحدة التركيبية لجميع الكائنات الحية. Un élément caractéristique des êtres vivants. Des animaux comme le triton et des végétaux comme l'oignon sont constitués des éléments microscopiques. Les cellules sont présentes dans tous les organes des êtres vivants. Elles sont très nombreuses et sont en contact les unes avec les autres. Chaque cellule est formée d'une membrane et d'un liquide transparent, le cytoplasme, contenant le noyau. Certains êtres vivants, comme les paramycies, sont constitués d'une seule cellule. Ce sont des unicellulaires. D'autres de plusieurs cellules, ce sont des pluricellulaires. Tous les êtres vivants sont donc constitués d'une ou de plusieurs cellules comportant des mêmes éléments, noyau, cytoplasme et membrane. الخلاصه من هاد لابارتي هادي في الشرح ديالها اننا كاينين حيوانات وكاينين نباتات اللي بعض الاجزاء منهم تتكون لا ترى بالعين المجرده فتتكون فيها الخلايا. هاد الخلايا مما تتكون خلايا تتكون متجزئه لواحد الجوج ديال الاجزاء. عندنا خلايا اللي هي تتكون وحيده الخليه وكاينين خلايا اللي تتسمى يونيسيلولار وكاينين خلايا اللي هي متعدده وكاينين الخلايا اللي هي متعدده تنسموها بلوري سيلولار اللي هي بلوري سيلولار. فبالنسبه لهاد لابارتي غادي نعطيكم غير هو اللي البرانسيب، ما غادي تشوفوا هاد البارتي غتخلعكم، ولكن غناخذوا منها الاساسي اللي هو اننا نعرفوا ان كاينين بعض الحيوانات ولا النباتات اللي كاينين فيهم اللي بعض اللي تيكون عندهم الكونستيتيوسيون ديالهم لا ترى بالعين المجرده، يعني تنستعملوا الميكروسكوب ولا تنستعملوا الاجهزه باش تنشوفوا هاد المكونات. يعني ومني تنشوفوا تيبانوا لنا تيتبين لنا ان هادوك خلايا اما حيوانيه او خلايا نباتيه او خلايا وحيده، يعني وحيده الخليه. من تتكون عندنا الخلايا متعدده تنسميوها دي سيلول بلوريسيلولار. من تتكون خليه واحده تنسميوها سيلول اني سيلولار. وهذا tous les êtres vivants sont donc constitués. هاد لا بارتي هادي تنختموا بها بان جميع الكائنات الحيه تتوفر اما على خلايا تتكون متعدده الخلايا بلوريسيلولار ولا تتكون عندها خليه واحده يونيسيلولار. وعندنا هنايا واحد لاتر فيفون اللي هو معروف لا باراميسي اللي هو معروف بانه وحيد الخليه. La diversité des milieux naturels. Diversité des milieux naturels. La Terre comprend une diversité des milieux naturels, forêts, lacs, rivières, océans, mers.
Il existe de nombreux milieux de vie que l'on peut classer en 3 catégories. عندنا les milieux de vie terrestres, les milieux de vie aquatiques, les milieux de vie aériens. غادي نشرح لكم هاد لا بارتي بالمختصر، غادي نجمع لكم يعني الخلاصه ديال هاد لا بارتي هادي في الشرح ديالها. فالمطلوب منكم انكم تعرفوا في لا ديفيرسيتي دي ميليو ناتوريل ان هذا الوسط الطبيعي، المكونات ديال الوسط الطبيعي اشنا هو. تيتكون الوسط الطبيعي من غابات وضيات وساحل، وكذلك تيتكون لنا من نباتات وحيوانات. هاد النباتات والحيوانات يمثلوا لنا واحد الجزء حي، وكذلك عندنا الماء والهواء والتربه تيكون لنا جزء غير حي. غتقولي هادشي ما كاينش هنا، ولكن خصني نشرحوا لكم باش تعرفوا شنو تيضم لينا الديفيرسيتي دي ميليو ناتوريل. فضروري انكم تعرفوا هاد الحويجات. زياده على ذلك اللي زايد هنايا في هاد لابارتي هو ان هاد الاوساط الحيه تنقسم الى 3 اجزاء. كاين وسط حي بري، وسط حي مائي، ووسط حي جوي. وسط حي بري ميليو دو في تيرستر اللي تيعيشوا فيه الكائنات الحيه، يعني حنا الانسان الحيوان النبات. وكاين لي ميليو دو في اكواتيك اللي هو مائي مثل الاسماك، وكاين ميليو دو في aérien جوي الطيور. Les constitutions d'un milieu de vie مكونات وسط طبيعي. ما هي مكونات وسط طبيعي؟ Les milieux de vie naturels sont composés de 2 constitutions principales. تيتكونوا من نوعين، يعني من جوج ديال الاوساط الحيه. composant vivant، جوج اوساط اللي تيتكونوا منها. كاين وسط حي ووسط غير حي. composant vivant et composante non vivante. Les composantes vivantes يعني الوسط الحي اللي كاين فيه لي زيتر فيفون، الكائنات الحيه، انيمو، فيجيتو، ميكرو اورغانيزم. هذا من جهه. وعندنا الوسط الثاني اللي هو غير حي، كومبوزونت نون فيفونت، فيهم لي زيتر نون فيفونت، الكائنات الغير حيه. بحالاش عندنا الامثله ديال لو، وكذلك لاغ الهواء، اي لي روش. لو قلنا الماء والهواء والتربة. الماء والهواء والتربة. Un être vivant, c'est un être qui se nourrit, respire, grandit, se reproduit et mort. واحد الكائن حي. ما هو التعريف ديال الكائن الحي؟ الكائن حي هو واحد الكائن اللي تيتزاد، تينمو وتينتج، تيكبر وتينتج، وكذلك تيتوفى. فهذه عاديه. شنو هو الكائن الحي؟ سي ان اتر كي سو نوري، اللي تيتغذى، ريسبير يستنشق، غروندي تينمو تيكبر، سو برودوي تينتج، اي مور وهو في الاخير تيتوفى. La relation entre les êtres vivants et les non-vivants dans leur milieu naturel. العلاقة بين الكائنات الحية والكائنات الغير الحية في وسطهم الطبيعي. Dans un milieu naturel, il existe une variété de relations entre les composantes vivantes et les composantes non vivantes. كذلك يعني تنأكد على أنه هناك العلاقة بين اللي تتربط ما بين الكائنات الحية والكائنات الغير الحية في هذا الوسط الطبيعي. كاينين 3 ديال لي تيب دو ريلاسيون. كاين ريلاسيون اليمونتير، ريلاسيون ريسبيراتوار اي ريلاسيون دابري. 3 ديال العلاقات اللي تجمعهم علاقه ديال التغذيه وعلاقه ديال التنفسيه. العلاقه الاخيره وهي لا ريلاسيون دابري اللي هي تامين نفوسهم او لا الصيانه ديال النفوس ديالهم. Observation de la microfaune du sol. Voir cahier de documents, page numéro 6. Conclusion. Le sol est un milieu de vie naturel. Le sol est un milieu de vie naturel. يعني تربة واحد الوسط طبيعي اللي هو وسط طبيعي. Car il contient des êtres vivants et des êtres non vivants. اللي تيضم كائنات حية وكائنات غير حية. La microfaune du sol, c'est l'ensemble des animaux qu'il contient. On utilise l'appareil de Berlès pour isoler les petits animaux qui l'on voit pas à l'œil nu du sol. Pour observer ces animaux, on utilise la loupe binoculaire. La microfaune du sol. أشنا هو لا ميكروفون دي سول؟ هما الحيوانات الدقيقة التي لا ترى بالعين المجردة وتنحتاج الرؤية ديالها واحد لاباغي، واحد الجهاز اللي سميتو بيرلس، اباغاي دو بيرلس.
تيسي دو سيلول دو لا ممبران دوانيون. عندنا هذا رسم تخطيطي ديال واحد الخليه متعدده اللي هي بلوري سيلولار، واحد الخليه اللي هي متعدده بلوري سيلولار. الان غادي نمروا نتعرفوا على سيلول ميكروسكوبيك اللي تتكون من ممبران سيتوبلازميك ونويو وسيتوبلازم. هذه اللي في الوسط تنسميوها نويو، هذا غشاء سيتوبلازمي اللي هذا هو الغشاء السيتوبلازمي اللي هو ممبران سيتوبلازميك، وبالنسبه اللي في الوسط اللي هو سيتوبلازم، يعني واحد الماء اللي هو شفاف وما تيبانش بالعين المجرده. تيسي دو سيلول ليبيثيليوم بوكال، هذا واحد الرسم تخطيطي ديال خليه اللي سميتها ليبيثيليوم بوكال عديده الخلايا بلوري سيلولار. هذا هو الشكل. نزلت لكم هاد الرسومات هذه اللي هي بقلم الرصاص انكم تعرفوا على كيفاش ترسموا الخلايا اللي هي تتكون وحيده الخليه واللي تكون متعدده الخلايا. اللي تتكون متعدده الخلايا ترسموها على هذا الشكل وعلى الاشكال اللي سبقت، واللي تتكون وحيده ترسموا خليه وحده تتكون من ممبران سيتوبلازميك ومن نوايو وسيتوبلازم، من غشاء سيتوبلازمي ونواه وسيتوبلازم. Et enfin, mes chers élèves, n'oubliez pas de vous abonner sur ma chaîne YouTube. Bonne chance, bon courage et bonne santé à tout le monde. N'oubliez pas de vous abonner sur ma chaîne.